قل ادعوا الله أو ادعوا الرحمن، أيا ما تدعوا فله الأسماء الحسنى، ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا۔ بگوش کہ گوں اللہ ءِ ناما توار بکنت یا رحمان ءِ ناما، گوں کجام ناما کہ شما توار کنت، نی ہمئی ئیگ انت جوانیں نام، و نا گوں سکیں برزیں تواریا بوان وتی نمازا و نا کہ سک جہلے بکن و ہمشانی میانا راہا شوہاز بکن۔ مکہ ءِ مشرکانی واسطہ اللہ ءِ صفتی نام رحمان و رحیم نوکیں نام اتنت و آیاں اللہ پاک ءِ اے نام نہ منتنت۔ انچو کہ دگہ جاگہے فرمان انت، وَإِذَا قِيلَ لَهُمُ اسْجُدُوا لِلرَّحْمَنِ قَالُوا وَمَا الرَّحْمَنُ، سورة الفرقان، آیت 60۔ بزاں وہدے کہ آیاں گوشگ بیت کہ سجدہ بکنت رحمان ءَ، گوشتش کہ رحمان چیے؟ و لہتے آثارانی تہا کیت کہ مشرکاں وہدے چہ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں زبان ءَ رحمان و رحیم ءِ نام اشکتاں، گڑا گوشتش کہ محمد صلی اللہ علیہ وسلم مارا ہمشی ءَ گوشیت کہ یکیں اللہ ءَ توار بکنئے و وت دو معبوداں توار پر دنت، گڑا ہمے آیت نازل بیت، تفسیر ابن کثیر، کہ رحمان دگہ معبودے نہ بلکیں اللہ پاک ءِ صفتی نامے۔ اے آیت ءِ شان نزول ءِ بابت ءَ کیت، چہ عبداللہ ابن عباس رضی اللہ عنہما روایتیں کہ واجہ صلی اللہ علیہ وسلم مکہ ءَ چہ مشرکاں چیرا، وہدے کہ آئی ءَ وتی ہمبراہاں نماز وانینت، گڑا قرآن پاک ءِ برزیں آواز ءَ ونت۔ وہدے کہ مشرکاں قرآن ءِ وانگ اشکتنت، گڑا قرآن و جبریل ءَ بد گوشگا لگتاں کہ نماز ءَ چو سک ہوں مہ وان کہ مشرک اش بکناں و قرآن ءَ زاہ و بد بکناں و نا کہ چو آستو بوان کہ صحابہ تئی وانگا مہ اشکناں۔ صحیح البخاری، کتاب التوحید، باب قول اللہ تعالی، انزلہ بعلمہ والملائکۃ یشہدون۔ و چہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا اماں جان ءَ چہ روایتیں کہ اے آیت دعا ءِ بارہا نازل بیت و چہ صلاۃ ءَ مراد دعا ایں۔ بزاں دعا نا گوں سکیں برزیں آوازے ءَ لوٹگ بہ بی و نا کہ گوں سکیں جہلیں آوازے ءَ، بلکہ ہمشانی میانی راہ زیرگ بہ بی۔ صحیح البخاری، کتاب التفسیر، سورت بنی اسرائیل۔ و ہمے پیما حدیث ءِ تہا کیت کہ یک برے واجہ صلی اللہ علیہ وسلم ءَ شپ ءَ ابوبکر رضی اللہ عنہ دیت کہ گوں جہلیں توارے ءَ نماز وانگا ءَ، و پدا عمر رضی اللہ عنہ ءَ دیت کہ آ گوں سکیں برزیں توارے ءَ نماز وانگا ءَ۔ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ چہ ابوبکر رضی اللہ عنہ ءَ جست کت، آئی ءَ ہمے جواب دات کہ من گوں آئی ءَ سرگوشی کنگا اتاں و آ منی آواز ءَ اشکنگا ءَ۔ عمر رضی اللہ عنہ ءَ جست کت، آئی ءَ ہمے پسو دات کہ من پمشکا سک وانگا اتاں کہ وابیں مردم پاد بیایاں و شیطان بتچی۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ ابوبکر رضی اللہ عنہ ءَ مشورہ دات کہ آ وتی آواز ءَ تیز تر بکن و عمر رضی اللہ عنہ ءَ مشورہ دات کہ وتی آواز ءَ جہل تر بکن۔ سنن ابی داؤد، کتاب الصلاۃ، باب رفع الصوت بالقراءة فی صلاۃ اللیل۔